ابغاك الجمعة. بس ما عندي فلوس انا يا ولدي. طيب مو جوع. السلام عليكم. السلام ورحمة سجلت الله. هذا. لا والله ما سجلت. أول في دين أنت ما سددت أنت. انا اعطيك هذا بس عشان ولد. لا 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 لا، أول في كم ألف ريال ما سددت. انا اعطيك هذا بكره. لا لا بكرة ما في. الحين أنت في حساب في؟ لا لا ما في. السلام عليكم. السلام عليكم. ايش فيها يا شباب؟ مشكلة هذا في أول في 3 شهر قبل في 1000 ريال دين. ايوه. ما سدد والحين أبغى دين، كيف أنا أسدد؟ أدين. طيب خلاص. طيب ما في مشكلة، اعطيه الاغراض هذه. لا لا خلاص، كيف خلاص. أسدد؟ لا يا اخي لا لا. أول في سدد بعدين أنا أعطي دين. طيب كم في موجود الدفتر؟ أول 1000 ريال. طيب انا احاسبك على لا لا الله يوفقك. لا والله يا اخي، لا والله، لا والله يا اخي، احنا اخوان الا مما حرم الله سبحانه وتعالى. تفضل حبيبي أصحابي. كم هنا موجود؟ هنا 8 ريال. 8 ريال. تفضل. يا اخي كثير كذا، الله يوفقك. الله يجزانا وياك خير. دقيقة يا اخي، دقيقة لو تكرمت. نعم حبيبي. تفضل هذه مساعدة مني لك. لا كثير كذا يا شيخ. لا الله الله يجزاك الخير. لا الله يرضى عليك، الناس بالناس كنا بالله سبحانه وتعالى. تفضل. الله يوفقك ويكثر من امثالك. وياك يا رب. ويجزاك الجنة حبيبي. تسلم حبيبي. الله. الله شفت اعطيتك الفلوس وانت نصاب، لكن امشي وراك واشوف. خليني امشي خلفك واشوف وين انت رايح. حاسس ان وراك سالفة. والله كنت حاسس ان عندك عمارة وانك نصاب، لكن انا اوريك. الف سلامة يا حبيبي. الله يسلمك. كيف جعلك الحال يا حبيبي؟ والله انقلبت قدر الله ما شاء فعل. الحمد لله، واعذرنا حقيقة احنا مقصرين معك يعلم الله. معذور ما الله يوفقك حبيبي. هذا مبلغ بسيط جاني اليوم. لا صلح والله. وسيارتك. لا والله. حلفت والله لا تاخذ. والله. حلفت تاخذ. تحتاجها. ما عليه، بس انت صلح وسيارتك الان والحمد لله. جزاك الله خير ما قصرت. وانا بخليك ترتاح الان، احنا نستاذن يا حبيبي. استريح الله معك. يوفقك حبيبي، احنا نستاذن. يلا يا ولد. ما شاء الله عليك، وبعد عندك عمارة يا أخي، ما تتقي الله في نفسك، تستعطف قلوب الناس. ما ماني فاهم غلط، حسبي الله عليك.